پاڪستان زنده باد 14 آگسٽ جي موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين محترم بلاول ڀٽو زرداري، صوبائي وزير سيد سردار علي شاهه، چيئرمين ضلعي ڪائونسل عمرڪوٽ سيد حاجي نور علي شاهه، پي ايس 52 اميدوار سيد امير علي شاهه، سيد سرفراز علي شاهه، صوبائي وزير Nawab Taimur Talpur, M P A Rana Hameed Singh Sodho, P P youth wing ضلع عمرڪوٽ امير علي هاليپوٽو، P P youth wing ضلع عمرڪوٽ جنرل سيڪريٽري منٺار آريسر ۽ پي پي يوٿ ونگ اڳواڻ عاصم جاٽ سميت اهل وطن کي جشن آزادي جون لک لک مبارڪون. پاران هتيش جاٽ، لجپت ڀويش مالهي، اڳواڻ پاڪستان پيپلز پارٽي يوٿ ونگ عمرڪوٽ.